13 tırık geldim kim? Heriya buka tasır heriya buka her tane nivne buka dua tegirtin. Her ki hatta nivne jir dagirtin. Gel ki hırgı yaşıyor. Hırgı bita yaşıyor. Ha خدای کی رسول از قبول هوا تی هاتن برو. درک تی لبانا رو باتای کن. تی بوانا رو ناتی. ما که یک تکره یک بکه مکه. اشارت کمی گران لیکن. از بیش تایمه. قلت كتير حكيم كتير خسي تشوي حسكوت حسكوت كاتي باش قومي تشوي خارجي حسن خلو تنيشك ما لار دوسي عشوا ما لو ولا دبتون تادوت بيشو سيل ما ما جاي يدخل تو هذا قومي ما كيف درب تاب قومي كسر بيني تو خداي ما شرب بيني وانا جيم درباز کرن. سه چاپ سه گباریم کرن. خلاص جلنا جی کرن. سه تا تدت. دا 20 گاه تدتن. چیش کرد چیش نکرد. سر کی بی دره راسیه چیه نه بسنه گره رونه. یو.